كمتي دمس أوز بها هيلوز درفون بتكبر جوزو قالسنا نريو زلنا تجراي صريت عين مايام تجراي زيت نصفق علي تجراي أدو تجادلاي تجراي زيت تكأيوتهم نهلوات دهنة هزبي زبجوم نموت بمسوعة السعرو جعان تجادل تتولدن التقرصن صريت عين مايم تجراي زيت نصفق علي تجراي أدو تجادلاي تتفعلم ماني زيد اليوم مشتره دباب أيوم تجراي زيت نصفق علي تجراي صريت عين ماي تجراي أدو تجادلاي نابرح أنكي كدنام تحبهم مالو تسيبات صغريم إلو نهالوات دهنتون مركز كزرح يزوم مثال سايم عراف قالتي برخا زوصه نبار تجادلاي تجراي طرح بمرقواح تجراي امبرادو تجادلاي تبلمم اتي صلاتي انكي ترفوم ازسنات كانت تكون زبللوم حدش ولدو تجادلاي تجراي تتردمام نايمان تجراي زيت نصفق علي تجراي أدو تجادلاي الكام فناني سمعكم نحزي حدثو تجادلاي العلم كيا تجادلتي سلسته معرفيم كواقعكم كيا سو تجادلاي جبر سلاسم شمو تجرنيام جغننتو تجراواي مرأيا تجادلتي سلسته معرف زخونم جغانو تجادلت تجراي جبر سلاس غداي وي دماچنتوم لك خم بصوتو ندرج زد حللم نشعبيا زد حلم نلفنتاويان صلاتي يشال زبلم جغنا سلسته معرفيم رأس كله دما لك خم كلهم بصوتهم فتاو عدوم نعد خمسوا بجبر زرقام جغنان حاطرن بصايو نايز حدش ولدو تجادلاي داويت جدنام جزاير لغلي بزعبا جبر سلاسه چنتوم انا خوغ يبلن لمم نوع جزايركم افتناي قدم افتناي درغم تصاتفيو افتناي ورار شعبيام تصاتفيو يلو نافتناي حزي كافتناي مجمريا اوبريشن جميرو كسكاب تا زحلفلا علت بزح مستنكراو زخونو سرحيتات نا سرح يحلفو كم مجمريا جمرنا نجمر كلنا بزحت اوبريشنات اكايديو كامل عايغا عداغا حمص داغبل زبالو بزحت مستنكراو زخونو سرحيتات نكسرح طرح زي كونس مناسينا ودو من كسرحو ناغبر موصيو إلوون قصيلو نافتو صلاتنا زلن زيلن حاجتاتهم تطقيمو تግራይ لعلنا فطيرهم كاتخلوم لك غرس لاسي ناوغز خياتو ناودقو خيكده ياو ناودبه ناتقالسه كافتنا يقدم تمكرتات ناي جغانو ياتاتنا تمكرتات حيزو وزمصه لك التنقص ولدم نكحزو ناغبر مصيو شارق غرس لاسي افت سلام غزي زنورو ناي سلام نافتنا سلام كوينو سلطنا لا سلطنا صنحو مጨረሻ ካውን አርቷትና መርሐ ዳንቃሳቀሰ ናብ ስልጠና አብቂዑ ናብ ወገብ ጽሕዋይ جغنا يولديوم ايفال جغنا سيفطر دام زول ባህላታት አለውም ኣብ ትግራይ ክልቲኦም ዝሰርሑ ይመስለኒ እዚ መወቀላው ህዝቢም ጅግና ይዝወልድ ድማ በማሕበራዊ ምንቅስቃስ ቢሉም ጅግና ይፈጥር ተጋዳላይ ይስሕል ገብረ ስላሴ ግደይ ወይ ድማ ቸንቶም ናይ ዝመርአያ ይመስል ለከ ከም ኩሎም ብጸቱ ካብዚ ጅግና ህዝቢ ጅግና ኮይኑ ዝተወለደን በመብረድ ቃልቲ ህዝቢ ትግራይ ዝያዳ ዝተስሓለን ጅግና ተጋዳላይ ትግራይ ነዚ ድማ እዩ ጸላይ ኣብ ዝወራር ጽንታ መስመር ጽርግያ ሒዙ ከተማታት ትግራይ ተቆጻጺሩ ለብ ዝነበረ እዋን ቃልቲ ትግራይ ከቀጽል መናእሰይ ትግራይ እናወደበም ቃልቲ የጓሃር ዝነበረም ብጻዩ ተጋዳላይ ግደናም ሕዝውን ገዛአየር ልቀቅ ብዛዕባ ገብረ ስላሴ ኣነ ባዕለ የዘውግዕ ይብለንሎም ገዛአየር ንዑ ክለቀሉም ብዛዕባ ገብረ ስላሴ ግደይ ወይ ድማ ቸንቶም ግደና ኸጉዕናም ካብ ዕዳጋ ሶሉስ ጊላዋን ነዓ ዕዳጋ ረውዕ አውዚ ዘሎ ዝካው ዘሎ መናእሰይ እናወደበ ያው حصرتي نايديا وقعت النكايدا موصيو قصيلوم داغمو ودوا كم تግራይ ደረጃ داغمو ودوا خغبر كلا كم بحد سراويت كفتو ناي ملشانا فلي حيل توهايل قلالا نا سراويت تግራይ لكسيان كلو اشعون زحت مناسي حيزو لعلي 450 مناسي حيزو كاب غلاونا توغيسو كاب عداغا سولس يلون كسكال تحزلنالو دغوم غرعلتا صغردا ماي تخلي زبحال بوتاتات ناتنقاسقاسه بزحت مناسي ناود يلون مجمرا سما አሉላ ትባሃል ክፍለ ሰራዊት መስሪቱ
ኣሉላ ክፍለ ሰራዊት ድሕሪ ሕደት መዓልታት ናብ ጽንዓት ዝብል ስያመ ተዋሂባ ተቐይራ ማለት እዩ ኣኸምኡ ኣብኡውን ናይ ሓንቲ ረጅመንት ክልተ ትበሃል መስራቲ ኮይኑ ኣብኡ ኣዛዚ ሻለቃ ኮይኑ ብዙሕ ፖለቲካውን ወተሃደራዊ ስልጣናታት እናሃበ ኢሉ እውን ብዙሓት ውረደዩ ጉዕዞታት ነይሮሞ ኣብኡውን ልክዕ ዕድሚኡ ዓብዩ ግን ልክዕ ከምቲ ወጣት ኢሉ እውን ትወጣት ካብኡ ሓቡን ሕራነን ንክህልዎ እናገበረ ቀፂሉ እዩ ማለት እዩ ካብኡውን ኢሉ ናብ ኣሞራ ትበሃል ክፍለ ሰራዊትን ኣብኡ እታ ሬጅመንት ክልተ በዓላ ማለት እዩ ሒዙ መስራቲ ክኾን ክኢሉ ቀፂሉም ኣብ ኣጉላዕ ዝተመስረተት ክፍለ ሰራዊት ተሓዚ እኒአናያ ክፍለ ሰራዊት ሰርዶ እታ ካብታ ሬጅመንት ክልተ ናይ ሬጅመንት ሰለስተ ናይ ኣመራርሓ ምቅያር ወይ ከዓ ምስትኽኻል ስለ ዝነበረ ተቐይሩ እታ ሬጅመንት ሰለስተም ልክዕ ብኡ ናብ ዕዳጋ ሓሙስ ብምኻድ በርሀ ወልደ ጊዮርጊስ ጀነራል በርሀ ወልደ ጊዮርጊስ ተባሃለ ካምቢ ማእኸል መሰልጠኛ ካምፕ ማለት እዩ ዕዳጋ ሓሙስ ናብ ሒዝ ብምኻድ ሬጅመንት ሰለስተ ያው ሶርዶ ልክትምስርት ኣብኡ ገይሩ እዩ ኣብኡ ሶርዶ ምስ ተመስረተት ኣብቲ ሬጅመንት 4 ኣዛዚ ብምዃን ያው ብዙሕ ትምህርታት ተምሂርና ኢና ዓለ ንዘይትፈልጦ ትግራዋይ ገሬ የበሎም ዝበህለ ባህላሎም ዘባህላ ልዕለ ባህላ ዝረዝን ቁም ነገር ዘለዎ ይመስል ገሬ ስም ጅግናም ገሬ ስም ሓርበኛም ገሬ ስም ጽንዓት ገሬ ስም ትግራዋይ ገብረስላሴ ግደይ ወይ ድማ ቸንቶም ስሙን ጅግንነቱን ትግራዋይነት ዘጉልህ ጅግና አይነሩም መምህር ወታደራዊ ሳይንስ መምህር ፖለቲካ መምህር ትግራዋይነትን ነሩ ይብል ካብ መሰረታዊ ተጋዳላይነት ጀሚሩ ክሳብ ምራሕ ኃይል ዝኾን ምስኡ ዝተጋደለም ብጻዩ ተጋዳላይ ግደናም ብጻው ሓልየት ብዛዕባ ስልቲ ንጸላኢኻ ብኸመይ ከም ትጥቅዖ ኢሉ እውን ኣብቲ ህዝቢ ዘለዎ ፍቕሪ ንባዕል ጥራሕ ዘይኮነስ ንሕና ልትህዝብና ንህዝቢ ትግራይ ክንደይ ናይ ወፃዓ ከም ዝረኸበ ኢሉ እውን ህዝቢ ትግራይ ከም ጌርና ከነድሕኖ ኣለና ዝብሉ ብዙሓት ማለት ብዘይ ማይ ዝወሓጡ ቃላት ንዓና እናስነቐ እናምሃረ እናሰልጠነ ኢሉ ካብ መራሒ ምስራቅ ካብ መራሒ ጋንታ ካብ መራሒ ኃይሊ እስካብ ሻለቃ ንድዩ ገይርና እዩ ማለት እዩ ኳዳ ነይራቱ ብጣዕሚ ኣነ ዘስታውሶ ኳዳ ነይራቱ ከምዚ ኢሉ ገብራ ነይሩ ዘይፈልያ ማለት እዩ ይመልኣ እሱ ኣይሰት የለን በቃ ኣጋጣሚ ኮይኑ ባዕሊ ዘንበካ ምንም ማይ ጸሚን ከይልካዮ ባዕሊ ዘንበካ እንካ ዘወደ ኢሉ ብታ መክደና ቀደሕ ቢሉ ይበካ ኢሉ እውን ዕርፍስኪ ኢሉ እና ብታ መክደና እና በለ ለኩለና ይሄና ገብረስላሴ ግደይ ቸንቶም መርአያ ጀጋኑ ተጋድልቲ ትግራይ ሰለስተ ምዕራፊዮም ጀጊኑም ዘጀግን ሓሪኑም ዝሕርን ናይዚ መርአያ ድማ ክሳብ ብደረጃ አርሚ ኣብ ዝተፈላለዩ ደረጃታት መሪሕነት ዝበጽሑ ጀጋኑ ተጋድልቲ ዘብቅዕም ጅግና ትግራዋይ ተጋዳላይ ሰለስተ ምዕራፊዮም ገብረስላሴ ማለት ብዙሓት ዝኾነ ገብረስላሴ ፍሬ ብጣዕሚ ጽቡቓ ዝኾነ ገሬታት ፍሬ ጽቡቓ ዝኾነ መራሕቲ ፍሬ በተለይ ናይዛ ረጅመንት እዚኣ ናይዛ ረጅመንት እዚኣ ጥራሕ ዘይኮነስ ኣፍታ ሶርዶ ትባል ክፍለ ሰራዊት ብዙሓት ዝኾነ ገብረስላሴ ፍሬ ብዙሓት ጀጓኑ ፍሬ ብዙሓት ገብረስላሴ ፎርም ጥራሕ ዘይኮነ ፎርም ኣለው ያው ንኣብነት ንምግላጽ ማለት እዩ ሕዚ ተጋዳላይ መለስ ዝበሃል ሕዚ ኣዛዚ ሻለቃ ናይ ዳሓሙሽተ እዩ ተጋዳላይ ምራጭ ዝበሃል ናይ ዳ ሰለስተ ናይ ዛሬጅመን ሰለስተ ኦፕሬሽናል እዩ ተጋዳላይ መብራህቱ ዝበሃል ናይታ ሕዚ ናይ ሻለቃ ገብረስላሴና ኮሚሳር እዩ ተጋዳላይ አሸናፊ ዝበሃል እሱ እውን ናይታ ዳኽልተ ረጅመንት ክልተ ኣብቲ ሕዚ ዝቐረባ ግዜ ናብኡ ተቐይረሎ ኦፕሬሽናል እዩ ምክትል ኣዛዚ ሻለቃ ማለት እዩ ሻለቃ ተጋዳላይ ገብረ ሚካኤል ሓጎስ ዝበሃል እሱም ኣዛዚ ሻለቃ ኣብዛ ዳሓሙሽተ ኣሎ ማለት እዩ ኢሉ እውን ኣነም
أباي كأي موقلي أباي عبية صيعوين كم جمرة جميرو مالك حزون نايتا شالك أجر سلاسي أزاز الله مالك إلون ناب كفل سراويت دعوي مالو ناي كفل سراويت سو حيلي محدار له بعد خلا هيمانت ناي كفل سراويت زمتشالو لبعال حاجوس ناي كفل سراويت أستفعل الديبارتمنتات أوبريتر اللو يلون سكاو كورز خادم اللو سكاو أرم زوج حملو كم أمنت يلقى السؤال لهم بر زحتيم أو كفلة سراوي أو كور أرم تات زعوي سوزف ريم مالت يلو أفتو شالك أو أفتو كفلة سراوي توشتي بزحتيم دك طاعتيو راح زي يكونوا وعرتات ملو أوبريتر العوية لبعال كحلن لبعال ششاي اللواد دك أنستيو مالتي يلون سكاو أرمز خدام الله سكاو كأرم جميرو سكاو كور بزحات قبر سلاسي أفريلا سمو تقراواي قبر سلاسم تقبارو جيغنا تقادالاي قبر سلاسم كل جزء نبصوتو زبلا حنتقال نيراتهم تقراي بدمنان عصمنان تخبر يبر نيروم كم قالوا دمام نرهوا تقراي نسلام من دحنة تقراي زي تتكأ هيوتو زخفلم جيغنا تقراواي كم تسوو يفتصم سوز بحال جيغنا تقادالاي قبر سلاسة قداي چنتم نتقراي كم كلهم جاغان سوات بصوتهم ፍጹም ሰብ ኮይኑላም ንትግራይ ዘይትትከ ህይወቱም ከፊሉላም በጾቱ ተጋድልት ዳዊት ጊደናን ታደለ ከበደን ይቀጽሉም ብጣዕሚ ጽቡዓ ዝኾነ ገሬታት አፍሪ ጽቡዓ ዝኾነ መራሕቲ አፍሪ ስለዚ ግዴታ ስለ ዝኾነ ግን መስዋዕት ከፊል መጨረሻ መስዋዕት ከፊል ግዴታ ስለዚ ተርፍ ክስዋ እንተለውን ሐሳባት ብዙሕ ሐሳባት ስለ ዝነበረ ኣነ ተሰዊኤ እንደ ኣርባዕተ ጽቡቕ ስራሕ ክሰርሕለኪ ናተይ መስዋዕቲ ከይሕዝነኩም ናና መስዋዕቲ ግዴታ ስለ ዝኾነ አንስዋኢና ስለዚ ካብ ብሱል ጥረስ ተረፍኩም ግን ሕድሪ ናይ ህዝብና ከይትዕብሩ ሕድሪ ሰማዕታትና ከይትዕብሩ ብዝብል ሓሳባት እንዳተዛረበ ስለ ዝነበረ ብኡን ክንድኡን ዝሓሸት ኮይና ተፈጢራ ኣፍትውግእ ተወሊዳ ኣፍትውግእ ዓብያ ኣፍትውግእ እስካ መጨረሻ ጫፍ እስካ ጫፍ ተዋጊያ ማለት ክስካብ ታሕትና ወረደ ኣየኹም ዘምደቀይ ብዕጽምትናን ብደምናን ትግራይ ክትበርህ እያ ህዝቢ ትግራይ كعرفيو هذا تجري كوزل لو صبا خوصيو ناله حبونا سنقه نعنا بزح تمرته مهرنا لك عمسانا غن ايوت مونياتو እሱ ቢያንስ ናዝተው ሰነ ሚትራታት ዲ ኪሎሜትር ዋላ ይحكم መዋገእ خخل ነይሩ ማለት ከዋገ خخل ነይሩ ግን እሱ ግን ምሳና እዩ ከሐቡና ስነቀና ምሳና ቱነረ ብሳንጃና ቋዓትካ ተወጽ ጎታት ምሳና ይወጽ ምሳና አይመሰስይሉ ማለት ነው ስለዚህ ካሙይል ክስካብ ከአምባሰል ጀምሩ አው ሮቢት አው ጎታት ማሪየ በርሜዳ ደሴ አው በርሜዳ ናይ ደሴ መእተይ ማለት ነው ክስካውሱ ምሳና እሱውን ልክዕና አና ሐቦና ስነቀ አየሁም ዘምደቀይ እናበለ አየሁም ኩሉ ጊዜ ናይ ኩሉ ጊዜ ጭርሑ በቃ ሎሚ ጥሚያተሎ ሎሚ ረሃበሎ ሎሚ ችግረሎ صباح جن كوجحي حزب تجري أنحنا تسوينا حزب تجري برهان ترخيو حزب تجري سلام ترخيو حزب تجري أنتوا عارفين أنحنا درجة زي تسوي أنا النابلة بزح وتهدرون بوليتيكا سلطنة الناس سلطنة ተጋዳላይ ገብረስላሴ ገዳይ ቸንቶም ከም ቃሉ ኣብ ቃሉ ጸኒዑም ንትግራዩ ሰለስተ ጊዜ ተጋዲሉላም ንሓርነታም ተዋጊኡላን ኣዋጊኡላን ትግራይ ድማም ልክዕ ከም ኩሎም በጃ አስተሰውኡላ ጀጋኑ ተጋድልቲም ታሪኹ ብድሙቕ ቀለም ጽሒፋም ተዘንትወሉላም ብጾቱ ድማም ኣሃድኦም ብስሙ ሰይሞም ይዝክርዎን ቃል ሕድሩም ይቐጽልዎን ኣለዉ ሕዝውን ብጾቱ ተጋድልቲ ዳዊት ጊደናን ታደለ ከበደን ዝብልዎ ኣለዎም እቲ ኣሃዱ ታይሉ بقى شالك أجر سلاسي عن حناينا شالك أجر سلاسي بزح تمرتات بزح شالك أجر سلاسي بزح جبر سلاسي أفري جبر سلاسي منيو حد حتى قرالاي جبر سلاسي مني خطوة خلها أنا إذا لك حد حتى قرالاي مالك كوزي بمقص
حتى قريبنا مالتي سلازي ذا شالقة زيا شالقة قرسلاس كتبهال اللو عينا قاوم ياو زوم لعلوت أكلاتن يقنبوي يفلطوا تجيقن النتو ممهراي مقانا السو مسوو بزح شالقة قرسلاس توكيو تسوي مقانا سلاز فلطوا ياو الشيلم حتى نتقبي لهم صديقنا مالتي سلازي كاب علت عسران شمونتن تقمت مالتي جميرو شالق اگر سلاسي لخت بحال ياو تحاريا كاو كسكاب زحزللو شالق اگر سلاسينا نتهالت صواع مالتي شالق اگر سلاسي تبهاللو مخنياتون فلي كوينو افتوق فلي زخنو توابي اواغي بعلو توابي اواغي سلازي اذا رجمنت زيادما فلي زخنه قيان روا فلي زخنه تواقيا أواقيا بتلي أفتنا مجمرة زنورة عدم حراز زنورة وق زحشوا وق سل زنورة إذا رجمت زيادة ما قبر سلاسة شومنا بيشوم قبر سلاسة خونا لو بزبل كابلا على كاب تحتاج جميرو سكابزي بس إحمالتي سلازي أب أربع سلاسة حدا سلاسة عشر سلاسة صار فسراويت رجمت أزازي ناير من 4 أزازي سلازي رجمت زياول فليس فرق يا سريع قلنا بمن بقبر سلاسة شارك قبر سلاسة أنكر راس لزنورة بتاعي بسال لزنورة أفتنا مجمرة زنورة ناي مكلا كسراوي زنورة وأنت مكروس لزنورة إذا رجمت زيا ما بصبوا درجات من خبز صح تواقي وأواقي سلذي بذا رجمت زيا ما انتهي لا قبل سلاسة مسوينا خونا لبزل حساب قريبة مستسوى سلذي تسويه مسوات قد سلذي خن تسويه كسر حزق بصريح تسويه حزون إذا رجمت زيا قمت حساب زاروته كابلا على أن تقبل أمه مهنات جناس لزخنة بقبل سلاسة خصية ملنا بزر حساس لزقربت تسيما بنا قبل سلاسة شوم تلع على اللحظة مالك كبران تختاتلتنا نجقنا تقرأ لاي قبر سلاسة قريتشن توم كم مرأيا وسيدنا زغربنا يوم الدلاوم نازي مسلن السنة دي زغرب كلكم وملقيتها تسفاين بمقرام تحزتو صقاي في الساعسيون حبيرناكم نيرنام زل ألماو خبرن موقوسن نجاقان سوء أتنام